بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، عشر كواكيل لحادة يكمل من كتاب الصيام من المنهاج للإمام النووي رحمة الله تعالى عليه. فصل في شروط وجوب الصوم. فصل هاي وكسب سن هاي شروط إيو وحيابها صنك أكو واجبه، صنك ذاتك أكو واجبه وحلق الرب dadka uu ka asaxay wixii laga rabay shalan soo maray, dadka uu ku waajibo ee uu soonku qabanayo uu saaran yahay shuruudooda saddex shardi uu sheekhu sheegi doonaa. Laba shardi oo mid walba uu kitaabu salaa kusoo sheeganay uu ka tagay imaamku uu ka reebay. Shardiga koowaad, qofku waa inuu caaqil yahay oo caqli leeyahay oo garaad iyo garasho leeyahay. Shardiga labaadna waa inuu qaangaadh yahay oo baaliq yahay. Ka saddexaadna waa inuu awoodo soonka, qofku waa inuu soonka awoodo uu kari karo. Shardiga islaamka, kitaabu salaa uu kusoo sheegay in islaamnimadu ay shardu tahay liwujuubi salaa. Wuxuu kaloo soo sheegay markaan kitaabu salaa maraynay, annaqaau cayn xayd wannifaasna waa shardun liwujuubi assalaa buu soo yidhi. Hunaana wuu ka reebay labadaa shardi, wuu ka reebay labaduna. Labada shardi ma in la sheegaan, hadda waa meesha way ku jiraan oo baxdi usuuli khilaafi oo dheer bay ku dhisan tahay. Laakiin hadda inta uu sheekhu sheegay baan ku daysanayna. Marka labada haddii laga reebo waa saddex weye shuruud, haddii lagu daro midkood ama labaduba lagu darana shan bay noqonaya. Shardu wujuubi sawmi ramadaana, ramadaan soonkiisu waajibnimadkiisu shardiga loo shardiyay. Waxa looga baahan yahay alcaqlu, waa garaad ee garasho. Shalay markaynu marayna alcaqlu inuu yahay shardu sixa uu yahay, inaan baraarujinay ahayd ilmaha sabiga mumayiska amoyeenkan mumayiska inuu ka asaxahayo, inaan baraarujinay ahayd. Waxaa yeele waa masalo muhiima. Saxaabadu iyo xilliga nabi maxamed ba caruur yaroo daa'ima ah, oon xataa mumayis aynu waxba aan kala socon laba jirri saddex jirra ah ayaa la soomin jiray. Soonkuna halkaa marka la marahayo in xajka la ilxaaqiyo la raaciyo ku fiican yahay in salaada la raaciyo. صومك ومتردد بين الصلاة وبين الحج، محج بالا راعينا يا صون أو كبابي هاي مثل الصلاة بكبابي سيدا موقتا مركب فروع ذاك إيمان يسي مسائل كالقلي حج أي وذاقان أما إسكا قلان قلام إسكا شبان الله فيري حج بو صون أو قدو يا صلاة أو قدو يا صون وحاقل دون أدي قدشدي سيئت عام يهراشيني هولا قل دون يفديئي فديئي يدعام يهراشينا وحي قلان حج بي قلان أسوغو فاسد أيا إن لأفا يستأي واجب تاسون سيد حجكو كالي حجكو أدو يهي حج كان الله ما شرطي يسي حديثو عقل الله ما شرطي يبلغ منا الله ما شرطي المي رأي هوين دربت كوة دمحي نبي قلت النبي الله كان حج ما هو أصحى هاي هاب النبي والأجر نوى الليغة ما دام الثواب يتفضل ويا إحسان ربي ويا المها سيسوغو يرو دائم ولا بتيرا ما سيد حجيرا دي لقو يو raashinku inuu la soomiyo niyamaba jirtee soonka uu asaxayaa ajirkaasna uu leeyahay hadhow markuu qaan gaarin xisaabtiisa loogu darayaa. Marka caqliga markaa marayna shardu sixa in laga dhigo waa masala fiha nadar. Ama shardu wujuub, ha shardu wujuub isagu muran ma laha. Shardu wujuubi sawmi ramadaana, ramadaan soonkiisu waajibnimadkiisu shardiga loo shardiyay alcaqlu, waa garaad iyo garasho. يوال بلوغو قان قاعد بالله شرطي محايا لحديثي حديث علي في الصحيحين وحديث عائشة في السنة وقرنا يسان رفع القلم عن ثلاثة عن النائم حتى يستيقظ وعن السبي حتى يحتلم وعن المجنون حتى يفيق أو يعقل. بركة حديثة ساكت من إجماع المسلمين نواكو قنت ميها وشايدها. شرطي صدحات وإطاقته قف كوين أود كرول أود أوليهي ولا نكلف نفسا الا وسعى استطاعته وشرط اساسي وما جعل عليكم في الدين من حرج هدان لاودين ودعهايا. طيب الامر اذا ضاق اتسع واذا اتسع ضاق. طيب مركا اصل كساس وي وطاقته انه اوده شرط الروح انه اوده حق كلي صومكم مركا وحاكو لو شرطيا ان هوينيدو اي حيض النفاس ظاهر كتهي مركا كما واجب يو كواجبي ولو مسأله ولو مسأله نو حر رجحا أسوق كتبتي سر رجحا رادير مطولة شرح مهذب كي شرح مسلم كي إنه سكو واجبين قضاهن تنبير لا أمريها وين إذا إنه ديك دلمتك قبتا أما عادة قبتا إني دبك سوق الصوم كنا
بحثي أن الشافعية نور رجحناها أن القضاء يحتاج إلى أمر جديد بورجحها، وأنا رأي جمهور أهل العلم وهو المختار في الأصول مركا كما أصحها حتى هذا يسكت إذا كنت تمم هاي مركوكم واجبين دي ماذا ما صار هدي الليلة هذا وحاوي مركا يدا قضوه الله صارنا وأدو النقون هيا وإني لي ما دان أمر جديد لي يا صار هل كادي لما مركا سيدا سوي أما هدي الليلة هذا وكو واجب الذين ماذا قبطي أولا كلا قادة شرد أدها يا شرد وجوب كلا كلا قادنا وسيدي ديجري حنفيدو شرط اداغو وحال لغا سوغي شارع وحال لغا سوغي شارع لغا سوغ خطاب كنت كخران ياهي اما وجوب كذمي اما شرط ذمه كخران ياهي نعمه مربا داد بن ادم تاي الهي وكو نعمه عقل اي عافماد ين حريص اسلامي اي وناق اي لخ لحاد اي انت سو نعم ربك وقلي واجباتكم ودنا وحي ابا القد كيهين وشكر كيهين عن نعم الله سبحانه وتعالى وآلائه قف كستو مركم بن ادم مكلف شيئا ولغا ربا نيم مركا كا صحايو غدن كريو نيم ان غدن كريم با هوين اذا حايدين نفسدنا سدا سوكلو وي هدا ما غدن كران لكن ذمدو ساري هدونا اني سو قضيان لي ما دام بالله امر يا مركم مانع ماشي كبحو ادو بحثي غاس با ماشي كجرو شيئا المعجوز شرعا كالمعجوز عنه حسا تبا إيمان إسقاع الزاهد دم الله صدح له إمام كنوشي أن كده يسن عقلي إيه بلوغ إيه كريد يأود بالله شرطية ويؤمر بناء على ذلك مرة دي ليري عقلي قفك وينو عاقلية وينو بالغي وكو واجب يصونك وينو أود كرو السوم كرا ليري وحاجة نمان عاقل أين بالغ أين صونك الله فريه ويؤمر وحال فريه به بالصوم السبي المهيرك الله فرايا لسبع تدب جربا لغو فرايا تدب جربا صونك الصوم بالي كير بالله فرايا سيدي سنوضا كتمت لكن قياسا على السلام علينا إذا قوت أطاق أعوده هدو أعوده كارو تدب جرنا أوي هاي إنو صوم الله فرايا هدو تبنجري هاينا إن لغو قراعال يكين يا قياس وانا سيدو أي لغو صومر سلاة صلاة محل سوق النبي يقول مد الماء يركع تدوب تشير هدوء صلاة هلا فرو تمن هدوء قارنا هلا هو قرا عرق يدور با لا بيردك با قبر يويل با سيدا درت تنبيها بس حق الشراز أسوق هل كان وعدي وحوي يلي الماء يركع تدوب تشير كصون كلا فريا هدوء تمن تشير هنا والو قرا عيا ومقتضى القياس سيدا سوق الشيء جبا صحة ويسوق ينون مد يدنو لكنه سرعيون بياهي ويؤمر والله فريا السبي الماء يركع به بالصوم بالله فريا اللي سبع تضبط درتت إذا أطاق أمرك أبوه ويضرب به لعشر ويباح تركه للمريض إذا وجد به ضررا شديدا وللمسافر سفرا طويلا مباحا وحبود بشيخ مركة دادو كواجبي أسوم كره وكتك كراجر أهل الأعذار والرخص اللسيي حول الشيخ ويباح وحال والله بنية تركه صومك كتجدي صار لبن للمريض كي حنوسنا بالله بنية قف كي حنوسنا يجرنا إنه سكا أفراء بنان إذا قرت وجد أوه حلو به بالصوم ضرر لب دريم يعلي شديدا درن سواء تعدى به أو لا عند شافعي قف كي حنوسنا وحاو بنان إنه سكا أفراء فمن كان منكم مريضا ومن كان مريضا او على سفر فعدة من ايام اخر وي مريضا تاسالي مرض حنون سنتاي مرض كي مركا دو ادنى الدرجات اي ادنى اي اقصى الدرجات يا اوسط وي وحول بو حنون لو يقان عرفا مرض كاللغو افوريو اما الرخص كاللغو قاضني شرعكم ما حددين لغانا لغو ما حددين مر هدان شرعنا حديدين لغنا أن لغو حديدين عرف قال لو علين واحد ذلك مسلمين تا يوار كان حنون أن لصونك الغد بمضانا يهدي للصوم وضوى فريسة عدك حنون تأيو قوز يرو أناتك حنونين ولكن حنون أذكت دريم يزيو مضى حنونك يارب بان رولك الله قاتئي وحيبها سلاء فري ماي معي يلي تذكر دم بابا وبدن بابا اسكا بان سعو بني آدنك هولا سوا هولا للا حميلي كذا صونك لكن حنونك دارن هذا الصون كيس كتير حساب كل رفاضي سدب بدن أتكلم كل ميسك كاسة الله أفريه
تحديد كمركة وتحديد تقريبا وعرفة قال لقى قضاء يو إذا قرت وجد به هلها يا مدرامة صون كدرت ضرنا دبات شديدا ضرنا هل كان مركة ما كان مريان علومه وحي شفيدو عدية مرض كاسي أما هذا سكة وصاب كيلو أما من الله كاقي ما دكالقات ملا بمعنى قاطع طريق باندقو تمركز انت لغو قبتاسيح لغو قراعي حنونكي ايا لك رويدين اتصنت حنونكي نما انت لغو قبتن بسافع عن كوبه بوهيين ويكو باقنا بيه اذن استيقي صلاة نوات كرويدي صلاة فرد بات كذتك عدد كرويدنا كيف بات كتك صون كنو اوود ويدا اضان صابوها او ومرض معصية مرض كان ومرض معصية صون كانوا وضوء في الرخصة واتقا هذا محايا إلي أنو هذا السبب كان الله إيميدي حنونكم من الله يبقيه مركوا ماشي اللي قبوا شيء جمهورته أما الشافعية دي عد الله سعودتي محاوكا لقادين سفروا معصية ها مرض معصية وهيز دبيا الله وللمسافر ويباح حلو سنيا وحلو بنيا تركه سونك كتجدي سي افر كيسا للمسافر يبقى لو بنيا سفرا سفر سعداليا طويلا دير مباح حق النبنان مرضا مباحا مدين لكن هنا وحكم شيخه سفرا مباحا طيب سفر معصيه انه عندنا وقتين دي سفر معصيه العاصي بالسفر هي هي عاصم في السفر ويكل الدوين مركا والمسافر ويباح وحالو بنيا تركه ترك الصوم يعني فطر يا فرب الله بنيا للمسافر كي سعدال يا سفرا سعدال طويلا دير طويلا تاسوا اسك اجتهادي دليل ملها اذكر نيم بدل ما انه تلماني صبر كونو دير يا هي وان بس الاجتهادي الهي سبحانه وتعالى كتابك قرانك يا سنه النبي محمد هي إجماع المسلمين سفر دير وحوق ميسان حرين سفر كصلاة الله قابية أما الصون كالله أفرانا ومسألة خلاف مكتاقية نين يرقب صدا نين حدية نين يرعرف يالله دايو مران دير باكتاقا مركا طويلا وقيد اجتهاد ومذهبية مباحا كذلك وقيد اجتهاد ومذهبية ومسكوه هذا لا إطلاق كتاب الله وسنة الرسول هنا وحكينا إيه قواعد وحكينا إيه إن سفر كأن لقو قيد لا بالإباحة ولا بالطول من نبع لقو قيد أولا إلى هذا وحالو بنا إيه إنو أفرا إنك سفر إلهنا سيدا من بكو دايي ومن كان مريضا أو على سفر بالليل أو على سفر قاعدوا محي ما أطلقه الله ورسوله يعمل على إطلاقه بدون تقييد إلهي الرسول كسو وحي أيسان سيتينين أيسان دبرين لا دبرين ماي سيسا لا قرق ماي يعني أنا دبر رمحان أوك يعني سفر كيف هذا الدول واللغة هنا لغو مقايدين شعونا مقايدين مركا إدلاق جدان قادنا نوال با انتو هل كان سو استيقيت كاتو دي وان سفري حاكا في إلا إذا هذا وحلقو قيدية عرفي مسلمين تا لقن كي عادة مسلمين تا هذا إنك تيكا هذا يدنكو رنيروبي ميو سفرة تيكا انتين وجرتا أفرطن كيلومتر أفرطن تونك وجرتا وانا ما ينهي إنك هو صدنيو صدني الشن صدني اللي حمي لها سوي صدني الشن تا كيلومتر مي مكل جدوا سفر أمنع القبة ضعيو ولا بقي ديبا لو قولي ولبا نوروبنا معها سفر بل حرام من الكجاب حتى إني سنهين إني السفر ما يقوى الكجاب لحدا مئة هو التكسيري ما شكل شقي سنهي نيك قولي الساكا كالي رين نوروبي كجاب من قاري بوليه ونسوق دين يعني ولي سفر وما أرك لكن مي ما كي تايو حاوي وكينا لغو بابا أي لحدا كيلومتر صدح مال الموت بالله سي سوني ولي با دخل لا سي فورنا 60 كيلومتر وا حقي عرف المسلمين تها لو عليو هل حديو وحبه مرك طويلا انت سو مسافه يا لورني وحيد المسلمين تو يقانان سفر با سفر اكو فلان يا حديث عبد الله المسعود موقوف كا
مسلمين ترى يكون يجمعين ما رأوه المسلمون حسنا فهو عند الله حسن ويسكن راعا معنوه وإنتس وقيود إسكامركا قيود وحاوي اجتهاده ومذهبه ولو أصبح هدوا بريستو صائما أصغو صوما وفمرضا أوتردو حنصدو أفطر وأفريا أفطر وأفريا يعني وحان الدين تا إذا كل شيء جاي وحوي هذه يعني حط صد راسي سن أصول كصد راسي سن وكره هذا هي ندب وحن وصلنا يو كره وواجب وبناية وحاران وشرط ولما سمين كره ولا سمين كره وهوشة جديدة يو وحوي وسبب وأحكام شرعية وإن دل شرع الله له المنع من شيء وحكم شرعية الإباحة لشيء وحكم شرعي الإذن في الشيء وحكم شرعي وإن دليل شرعي الله له ولو حكسي الدرين هاي مكو حكم وضع أو النقضه لأنه أحكام توضع وحائب بانت الدليل كحق بدن الدليل تسيسي الأحكام التكليفية وكل درين شيء يقول له أمراء لغاية بأمر لقود واجبنا الحق أنه أصلا شرط أصلا نقونين لشيء ولو أصبح وقفك المسلم كهدوة بريس صائما أصغوا صوما وفمرضا وبكوضا أفطرا وأفرا يمحي إلي لأن الحكم يدور مع علة وجودا وعدما إلهي نوح حكم كمرض مقتضيه بالله إلي مقتضيه كينا إن الأفرطاء اللي هو مرض أها فمن كان منكم مريضا وعلى سفر مريضا وإنك واحد وصدي مرضك أما أول كمان إنك هقلوا أما لما تهقل مرض بهدين له إلي والأفور كرته ولو أصبح صائما فمرض أفطر لوجود العذر والحكم يدور مع علة وجود وعدم عمل وجود مقتضي له ولبا قهري بيقدر ينشأ عليه ومحنون يبدو على كين سنين كي أن كين سنين وأنو أفرها يعليس بملها كي أن كين سنين سنين برينين لك لقادين وكالك محيو الشيقيا صفر كي أصير ربعين كالقادة وإن سافر أدو صعودا له وإن سافر فلا سعد نك وحو اني واغو بريي وحو بري اسغو سو من مركاس حنون سو دريي انك وا افرهيا اسغو سو من بو بريستي مركاس سوخدال بلاباي ساكا واغو خو بري ادو سو من برق ما كد مريسات يا ديرو حن اداي با غارسا مقيم بلاي وإن سافرت ومقيم بضهيد بلغولا مركونا واد في يوم الحنو باكو يوم واحد سود الرواء السفر واحد سود الرواء المرض ساك واقو حكوب رياضو صوما حقا نام مقيم بضهيد واد نبي كد واحد شديد ثعقارس مدعاو للمت بس قد قد عظيبة تيبا لغاه الله وإن سافر المقيم مع كوني سائما وياها وإن أصبح سائما وإن أصبح صائما مقيما فسافره فلا ما أفره هاي ما أفره معايا لي حان لينا هاي سفرك أضاء هورت إنشيو السعداء الأضاء كينا وحا أضوك الدورتي وي سيدي حانونك قهري يكو إماري يماءها كانوا حلقوا جبين يا حانونك أضوك صابك واحد بوالو أفره هاي إمرت أض برع النقطة أما إذا درات طميسي أما حانو أتقول أما تريد أتقول فتا الله حانون ستي أما الدواء أضوك أتقول شبتا الله حانون ستي أما أضوك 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 فلا ما أفرأي محيي لعبادة وحقوق المان لنا هاي حضر نجادي إيو سفر باقوق المي وحان حق حجني إن جانبك سفرك لأن الأصل هو محي حضر إن ظهيد بأصل أهيد أود نجيد وحكم نجاشاء الأسارة يوم سفر كنا واطاري أذان عريو إنشائي مركز صدرت ما أفرأي كرت المنع ومحيونا المنع وحكم شرعي المنع من الفطر حكم شرعي يحتاج إلى دليل شرعي وحاضك حديك أرتا المنع وحكم شرعي وضعي يحتاج إلى دليل شرعي الذي وقائم والله ومحي السفر محوها عذر دار كينا إلا أفرو مرضكنا محوها عذر دار كينا إلا أفرو الذي أتاجن هي مقتضيه سفر عفوا أفرك أتاجن إلا ديده وقف المسلم قال لو ديده نو أفره وحب بايا دليل شرعية ما نهينه واجتهاد واجتهاد عباده حقوق المي حضر يو سفر فغلبنا هذا تيور رسالة له عباده حقوق المي مرض يو
مرض لان باكو كل ما ونكو ساكا في يوبا كدب حنون صدي فغلبنا أصيحة هل لي هذا هو شاينا فانتان ما أخذ مرمان فانتان مهم دو هذا أيضا فقي ماذا معين أيضا كنت فقينا برين ولقين ضاف ميزان دور البهي شوكاني إيو عمد الأحكام كي مقدس ضاف ميزان ماذا بك الله برت لكن يان لغدين فقه اجتهادي مذهبي كنصوص الله وكتابي وأحكام الله وكان على غدين ولو أصبح المسافر صدرت وأركز مرك مسلود أي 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 ما أخذ كيدو ير حوجنين أي ماذا مذهب مجتهدين تواوين وفرقة تاكتي هوشان مزني بديت مزني بديت حوله مايا واسكمت من أصبح صائما صحيحا ثم مرض أفطر كذلك من أصبح صائما مقيما ثم سافر أفطر له واسكمت إن لك لقدر ما أساسه وبه قال أحمد وإسحاق والبويطي يوسف البويطي أصلا سيدا سكتك رجع علمي يقول الشافعي قرأ كتاب سين لا طال طابعي طيب إلا يسكن ما الله مريم با يكفي عن طال ولو أصبح المسافر والمريض صائمين ثم أراد الفطر جازة ولو أصبح ديو بريستان المسافر كي سعدالي يو المريض كي حنون سنة صائما أيوه صوما نين حنون سنة با انتو استهبي بإسكا صومي با ويقول ويقول بريا إنه صور نينك المسافر كابا أصغن إسكا صومي مركو رمحاي يمدوي أدو النقي بعد أو صومن بعد صفر عريسي أضوع فيو بعد صونتي كدبنا حنون با يمتاو طاريبا هان أدنا واهم حي صوم كبا طاريا صوم كبا صفر كهري أضوع حنون صبت صونتي أضوع صف مسافر سعد بكتري بعد إسكا صونت ولو أصبح المسافر والمريض صائمين ثم أراد أيضا الفطر أن إسكا أفران جاز وابنا يمحي لوجود المقتضي صبك كيني إلا أفران لهلي وصفر يحنون وأنا خوب بنان تاي وحروب بشيو مرك إقامة النقاشاء أما إسحائي حافمات كهرين مجروي وحنون كوب سيجري فلو أقام المسافر طبع كي مسافر كاها هدو النقاذو وشفي المريض كي حنوسا إلهي وعافيه حرم الفطر على الصحيح فلو ده دواهم حي ومثال واحترازي تاهر أن تقول أن تكبق هيا ولو أصبح هذا أصدنب هوري أي دبت شوكتا هذا فلو أقام المسافر نمكن مسافر كأها إيه صومي ساكا صومي أيابي إسكنا إذا مالك نسك دنب أما مالك لبركي سنة قديبة أقام المسافر هو صومنا أصوى مسافرة كدبنا ونا قادي وشوف يا المريض الصائم نينك حنون صناع يا صومنانا وبعف من نسك الدنب إلهي وعف ما ذكره ما إسكا أفورها يا ما دام أول كمالنك أي هايين مسافر يا مريض كلا هايين أي دردار كوتشري حرم الفطر أفركا حرام نقونا يا على الصحيح هذين نقبسون لزوال المبيح بان لنا لزوال المبيح ولأن الصوم لا يتبعض بان لنا صومكم مكرم هل إسرائي وحان كالك القيب كريم فإتيان بعضه كإتيان كل بان كلنا ما لنك نسك سور مصوص انتهى لما كان نصوين كريم وإسرائها هي وجك كسر جد صحيح أنا عكس وقب سنة وحولي يا صوم مكرم برمي لا يتبعض وهي صويم بنانين قيب تورنا إسكا أفرو مركان أها مسافرك أنا أها إيه مركان حنون سنة أنا عافمان صويم بنانين ها عافمان تقدم بوحكو الري حنون يسفر باكو الري وهاي سراعي هدبا إنا أفرو إيه بنانت طيب وعكسنا يعني إن أول كفيرنا إن آخر كفيرنا وحقوقت بمركو انت شيخ كسوها اللي شروط دي وجوب الصوم هي التفريع على شروط وكسوها اللي احكام الفطر ايو كالدونا احكام الفطر ضد كيني افران حقا ناي سو قضيان لقربو تفاصيل شدو قليا ضد كالصوم انو سو قضيان لو قولي هاي على اختلاف واللحوي ضد كيني صوم كي أي سو قضيان لقرب واللحوي مسافر يا مريض حائض يا نفسه
إيو من استقاء عمدا إيو الحامل والمرضع عدو وحين نوجدنا ذلك حنونسان مرض كان نوجدنا إيك هذه شن تصمه هيسان وحكود رئيسان المجامع في نهاري رمضان مغوي لح نينكي كس أوغت تغيسون كنا تضوغة داسي مركن نقون إياه روح مريض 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 كاتب حسوق اللي حامل مرضع كجرة هي الروح مسافرة هي حائضي النفس هي كسقف اسكهم تجي من درع القيد فراق أمان ومن استقاء فليقضي هي المجامع في نهاية رمضان هي من أفطر في رمضان عمدا تضبط داسوي تضبط داس نك أضم بيا أمر بدك تاجي نك أضم بيا أمر بدن بك تاجي أو آه نك كس وجدت بشهر رمضان صوم كي هذا مال أما مال ما أما عيادة بقى مسوا قضين كرا مس مسوا قضين كرا ومسألة إسكو هيوي سلف كون إسكو ما نعرفه كان أصوغنا قال مسمى في نهار رمضان ما نك وقال مود لقى مرة بقى وده ده قباء وكنت جاي معايا لي لا بب لطبا بصراحة maalinkii uu galmada sameey soo qadin maxaa laga dhayn ninka waxa laga rabaa kafaara weyn oo ah inuu qoor muslim xoreeyo ama haduu awoodi waayo laba bilood oo xilida uu soomo marka ninka maxaa maal laga la dooni laba bilood baa salaaxaysi nimanna saasi ku tagan jumuurtuna waxa ilaa laga rabaa maalinkan uu soo qadin kafaaradana waa gooni intan kale shanta ah khilaaf badan kuma jiro hadii aan dib loo fiirin khilaafku ku jiray man istaqaa amdan صون كيسي انو تبي يونسون تبي احكام الفطر بمركه هذا كهالله واذا افطر المسافر نينكيس مسافر كهادوس افورو والمريض يكي حنون سنا اي افوران قضايا تضبطي قضاها لقى ربي الله كم يدبوه وكوطاب تشيخ مرك مسافر كيبا افوري ورخصتي بوقات نينك حنون سنا باسكا افوري رمضان كرخصتي بوقاتي قضايا ويسوق قضايا يعني. لقول تعالى ولاجماع المسلمين وكذلك عفو وكذا وحسوق ضين يا الحائض وجواد ديجا هالشيء بسوق ضين يوال مفطر بلا عذر أفر بدرب مريا وأوجد الحائض حلمد النفساء بإجماع المسلمين هؤلاء يدي أم شيء دعاني دي كيمت صنك وكتب يا وسوق ضين جواد حائض كل عفينا ويسوق ضين حائض هذا مسألة ومسألة إجماع عند السلف خلاف الدنبنا معتبر ماها كنا نمر بقضاء الصوم ولا نمر بقضاء حديث عائشة وتقرنيسة صدق لو حاقد الله قربا والمفطر كي أفري رمضان مالمي سأفري بلا عذر عذر الآن مصافر ماها ما حانون سنو حيث النفاس كما إيمانين بلا عذر أصغنا وحان لينا من باب وقياس الأولى بان لينا وقياس الأولى محمد لي شني آياتنا ما هي حديثنا ما هي إجماعنا مجيرو لكن حالين قياس ما ماشي يا الله قياس محوية وقياس الأولى قفك عدور دارك لها قيل كبالها إنه كأفره قيل كأوهي يستي هدي قد الله ساري أو لقد ضلبينه سوق ضي مالك عدور دارك وكرها في مالك عدور دارك كرها في سوق ضي الليلي نين عدور دار لأنا كدران حائدة ليلو حنوصي سوق ضي نفسة لي سوق ضي مريض بالي سوق ضي مسافر بالي أصحاب العذري أهل الأعذار بل سوى قضية أيها أنا من نائن الله نحريستو قضاها لغا دايو هدي أيها لغا دين واي ننجير وينو كس أغتا رمضان اسكب شوق صدي لدين ما هي أصنا وينو سوى قضي القياس الأولى ومن استماع الله نمان كان نديد محيو قياس مع الفارق قضوه ما جبري با مسوى عقوبة إنه إلاني إن هذا فانتا مهم جدا قضاها تتكن لساري حائدة نفسة مسافرك قفك مريض كسوق قدر الليلي ما يجا خير دافي بالله كبهايا هو تبيني تاكلين وي ويجا لقدي بعدين هيا مسوى عقوبية تعزير إن قدي بعدين إيه أن حريسي كل كل الدولين انتهي النبي قال تلمامي تنبيهات إشارات من نقصان دينها محاكمة أنها لا تصوم ولا تصلي النبي يا شيخ راوع قال نقصان الايمان قال يا ايوا ايشان صاب او اهين صاب لقنا ان كل اهين با لو كبيا
درجات ثواب لو كرنيا وجبري للنقصان. لكن إن كان محلوك بأسقى بكس أسميه قياس العاسي على غير العاسي ويا ليدي وقياس مع الفارق شدو كلي نين لكبها يو نين لعقابا مضنبط مرمر زنبا ليدي. ومن باب قياس الناس على العامد والعامد على الناس قياس بعد كنتين بالقياس الأغلدي على الأخف وفاسد الاعتبار مرن كقياس كوتشي رباب كان مسه لأنه لكن أتفنتان بالروح الإسكواي صادرت بجماعة من أهل العلم كنت جين إن انقضاء لأن سكاء سحينين منك كس وقت جمان رمضان سقو السومي كرا منك كس لأن يرضو القرافية ده وحي سميان وكلام عام بنا إسميان سون كا قضاها كاما أصحاي بل جماعة من السلف والصحابة وحورنجرين انتو النور يهدو الصومو كقدم ماي ولو سام الدهر ما عاش لم يؤدي عنه لم يقضي عنه انت هدنو شهدات صوم قدو وضماني كرمضان كسو قطك تغاتروان سوى قضي وصغاشا صنع صوم قد قضاء كاما قدهي مركز صوم كان لغو خماري الى شدا وبكر الصديق وعمر يا علي نبي طالب من مسعود ابو هريرة صحابة سأل قوريه وانا سيدا او دورتا العز بن عبد السلام ابن حزم بانا كسو الري ابن تيمية دورتا ركب ضنبا ماشا مري وحيليهين قياس كنا وقياس مع الفارة وفاسد نصوصا وحكيني ساء التفريق بينهما اجمعنا مجرو نصنا مجرو وكدا قال الله مين انا ونو مركو حالينا ورك ابن حزم كاني اصحاب الله وركو هو مخالف لمذهب علماء الامصار علماء ائمة الامصار وتارك النية وحاك له سوق ضين مسافر يا مريض عائدي النفوس افر بلهيسان ايوه والمفطر بلا عذن اي وتارك الصوم عمدا شن صومها وتارك النية تارك النية زورة تارك النية تنيك النية كتجي حال هنا نية تصوم كيد اللوذيبة اما كسبت اوقات تكتي حالي من لم يبيت الصيام من لم يجمع الصيام قبل الفجر فلا صيام لا صوم هاي طبيت كبا لقا وايبا نيدي ما لنبركنن با واقوم بكبر يي اما والفك صحورة تأذو نييسن برق من بعد اوقاتنا هذا حالي نييسن نيدا هذا كو قبانين برين الطنطو هذا نيدا كو قبان يا قلبي اصناو حالك الربائن وما آلين كاسو قضيه حقا نو افايستو وتارك النية عمدا او نسيانا عينك نية كتك صونك ما بقنت منبا شرط قبال لواي لم ينعقد مركز صونك مالك وما صحيحينه قضاء لك الربا شافعيه وحال ليه إن كان نية ذا أوقتك كس أوقتك أما كم أوقتك هالمامي ميضا كالقادم بلا فرق بين الناس والعامد ترك النية أما عمدا هالنقضه أما النسيان هالنقضه لك القادم عند شافعيه لكن ننكو صونك أقنت مي يا سوى سلمان سوى عوني أما وح عبي معالي صنكي بأجرى هسيوته فإنما أطعمه الله وسقاه نيدنا محاتل هذا نكنا مرضه فإنما أنساه الله مرضه إلهي بها المانسي صنكي سهوت فركم الثانتي ودقيق لكن باب لا يقانه هو باب الفرق بين المأمورات والمنهيات نيدو ومن باب المأمور وركن الصوم وليس فري نية إن لي ما دوا واجب قصارا إن الله تماد عبتانك عون تانك يا قلم إن الكتك يا واجب هو ولا قارب يا ضاد صون تال لقول وحنا عونين وحنا عب إلى يقرأ كذا حيس وارهيب لا قارب وكف يترك من باب التروك والمنهيات ويز عون تانك يا عبتانك أما نيدو ومن باب المأمور باب المأمور به المنهي عنه يا المأمور به ويكل دوين مركا لقطقو أمال قدعو عمدا أو نسيانا ويكل دوين صدرت النسيان لا يؤثر في ترك المأمورات قاعدة واسدة ارجع فصلي فإنك لم تصلي صحابي قاس أركانتي طمأنينة دي قرآنك واجبك وحب السحوة لذلك قدام بينه وبحي نبي محكوين ارجع فصلي فإنك لم تصلي
ودادك الصومالية ده اللي يني جيبه له وحوله هبلاي ما أنت أرجع صوقه بنجيله صوحري ما يترتوك أن تكذي هداه تكتب الوضع فرنت أذن جيله صوحري صلاة بس قش ودادي بس كوكا بصدي وداد بالي ده يك جوا وضو حول إسلام تان بلو يهرا محد تكذي ما خرب بان تكذي محد مخرب سيلو تكذا تلمان بالي بس صلاة ده تكذا تلمان صلاة صلاة مسلمين بتلمان توشكت بلانكو أرجع يتكلم وين مقلوب الس أحب كان فضم برواده معايا إسلام تما بتكنيني إسلام تما بتكنيني كما ينفر من شرط قل لم يهلي طلاق معلق بشرط بوءها لم يهلي إذن تركك هي كتجتانك أما النسيانك هي عمد ولا ما كلا قابة في ترك المأمورات نيدون من باب المأمور وي. أما عنتانك يا عبتانك هذه كما الله قدعه صنك متشبيان لأنه من باب المنهيات وي. فرق قاسة أصلا فرق قاسة أصلا ولو نسايا ويجب حواجب قضاء ما فات قضاء ما فات وحاكو إيمان يمرك إشكالك وحاكو إيمان هي عموم كأحاديث آهيت إن الله وضع عن أمتي إن الله وضع رفع عن أمتي وضع لي عن أمتي تجاوز لي عن أمتي الخطأ والنسيان وما استكره عليه النسيان داسي وحالنا وحكم عام والنسيان ورن أصوك علي لكن قواعدا كالقاضي هي أدلة كالقاضي منهياتك هي مأموراتك وأخص من القاعدة الكلية العامة صدرت وحان قاعدة كل جاي إن لصدى في نسيانك أن كدرين ومرين وحان دليل خاص وصنكو إيمانين سيدا أوكي لقوا إن عام كي خاص كان أوكي لقوا إن مركز كوري من مايا ويجب حواجبي قضاء ما فات وحتك قضينتي بالإغماء كتك قضاء ما فات من رمضان وهي بالإغماء ميردبول أما قبل ما كتك بها إن لصو قضي واجب حي الإغماء هو نوع من المرض عندنا وعند الأطباء وحنون هدي نوع من المرض وهي وحي ميردبول كاقدتك مستغرقة وطوق ضيني إيه والردة قال لما وحي كتغي دون الكفر الأصلي قال لما دي أصل كده أن كتغي يعني هذا وذل الدوذي إلهي إلهي أنك إلهي دين كسلان كتكب هذا كدب الخصوة النقطة وعلى قرب أين أطوق ضيش دون الكفر الأصلي لكن قال لما أصل يهود يا النصارى دو يا مجوز تو هذا سو إسلاما ليه ما ينو أنت تقال هذا هيدا مالك تقان قاعدين لقب بالله أبو إلى مالك تو إسلامي يسون وحي صون يدين دافور أنت سوق هذا لورن مايو قل للذين كفروا ينتهوا أي عن الكفر والشرك يغفر لهم ما قد سلفوا أما مرتدك ومبعض وحكي هاي ومسلم موجه نقول رنجري معوها شمس الدين الأسبهاني النعماني كتاب زي البحر المحيط في الفقه النعماني المعيلي والمرتد مسلم من وجه وكافر من وجه مرتد كبير ومسلم من وجه كافر من وجه كوضا مرتد كما ربضا وحالا مريا أحكام المسلمين وحكمك الله أسأل العقابي حكم المسلمين بل قدر لنيا حقوق دي إلهي حقوق الناس كبوا لك قوين لن وكافر وحبضا بالله سنين والذي هذا الطوات كانت وقال عاية مركوا تبعيد الأحكام وقاعدة أصلية النبي صلى الله عليه وسلم وقاد فريسيي ويجب حواجب قضاء ما فات وحي كتغي من رمضان بالغماء يردبوا الإي وردة دين كبحيد دون الكفر الأصلي قال لما أصل هيده الرسائيه وحي كتغي إلا سوى قضية رمضان كاس واجب معها هاي لو كما أسحي النبا كما أسحي النبا يوصي با بلانم وحي كتغي iyo waljuna wali ku tagay qofkii waa la emir ku tagay intuu waa la soonka dhaafay soo qaday looran maayo ilmihi sabiga ah in qaan gaarin soonka ka tagay soo qaday looran maayo hayaa waajib kuma hayn marfuu alqalam wa majnuuk kadalika asabi wa marfuu alqalam qalam altaklif looma haystaa ku ayagu banaanka si aad haya kan marka kaafirka asligana waxaan leenahay ama sha'arta xadiidka abdullah ibn amn aas عمرو بن عاص عفوا النبي الله وحاس وبدن بن زوس سمي ما لاي دافا يا انت الاسلام شرط يبيع عن كل قال يحدي هي اما علمت ان الاسلام يجب ما قبله يهدم ما قبله
ولا قدايوه كافر كأسلي قال كاسان مرة مرتد كنا تخصيصات هي قيود جونا هي اجتهادات هي صحابة أحكام الله جل سقري وان مرنا وين كل دوية ننوى والعقابي ننوى اللي سودوي قال كأسلي قال تأليف بان قصة ما ينينا إسلام كان أسود شيء ذينا صندرنا مضادنا ينا والله حرم قبوتين فراح أنا كل واقب بحين نين كان لاقي زما وأنا نعمة الإسلام تو سوق على أو أركي كبري وحري ذكبه ذي وراح وحرقت كبه ذي وهي ولا قرش منها ينك عزو جدا مسان لو قلنا قنن وحول بال وطلع عايا ولو بلغ بالنهار مرتد إنه سوق ضينا يصونك كتك يسلاذي كتك سوق ضينا وحده الله معي بس كاجتهاد وحنا وقعتان حلق النبي محمد عليه الصلاة والسلام صحابة ردودي كد من صو إسلامي نبي محمد مفرين عليه الصلاة والسلام إيه أنا يسوق قضية وحي دافي صون يا صلاة دافي مفرين قاعدة عند الشافعين وحوي نبي محمد عليه الصلاة والسلام هذه حلقي سفر دعه معلومة ما نقطع يرسن فلك أصدق أنا نبي وبان يحكم كسين لعدي نبي نوكا أمس وحوقا أمس لعدم وجوبه لعدم وجوبه بروحان استعمال قاعدة مرك الله مرة يا المجاعف في نهار رمضان نبى إسلام سوق قال بالرمضان إنك سو كفار لقى الرب مرا ملا هوني دم حاطلا هوني دي عند الشافعي وحن راجعين أن كفار لقى الربين أو قضوا لقى الرب إسون سو قضيس معايا لي نبي محمد عليه الصلاة والسلام هذو قضيو لبوجي يا ما صدح وجي يا لنكرت أوكه الله من نحوم كذا عضي من أوكا أمسو تنو كأمسو وحوقا أمسو لعدم الحكم ولعدم الوجوب تنو حو عدي لوجوب للوجوب وعدي لأن تأخير البيان عن وقت الحاجة لا يجوز بإجماع المسلمين نينك رميقا يقران ويوحى واجب كو أصيق واللو عدي عرابي قبضنا والله أمسو قبضنا فر لمدنا وشا يضع إذن مرتد مرتدين حلق النبي محمد واردعين وانا يمادين وانا طوات كينين وحقوق الله اه ولا حقوق الرسوله اه ولا حقوق المسلمين قول لي سو قضيه من الله ماذا اموالدين كقوينيا هل مسلم بالله يا نبي محمد كحد قدبي اسوق بعد ما تاب ان لقى اردوست اني بنانته من رسل تلماميس مرتد كريدا مغلظة كل عينة أسوق عقوبة كالي وحقوق الناس أو مسألة أسوق دل كيسا أما عبادات كبالغ سارية لما هي لما هي قضاء صونا صوق قضيه صلاة صوق قضيه حجها صوق قضيه ما هي إنه نبي محمد مالغ ساري وأنا هول ترتوي حليق النبي قد عضي صغانا عضين لها وما كان ربك نسيا ويمشو لكن اسكوه فارقوا حوالينا تأليف بأبان يوانين قالك عزب نينا وانين عقابية تعزير أبان ولو حن وجن يمرتد كأه ولو بلغ بالنهار ولو بلغ دوقان قارو المهي يرى بالنهار في النهار ما لم يقول يدبقان قارو صايمان أو سقو صومان وجب إتمامه بلا قضاء ولا قضاء ونصح غريس وجب حواجبه إتمام صوم كي إنه لما يستره يكون واجب بلا قضاء قضاء الآن ويلي أربع صومي مثلا مثلا هو أنت ويلي أربع إسك صومي ونقان قارو أصبح مالك الصومان وسيدية على مرة يا أنقلب بلتشوه أيوه بسنة كوب بحسم ساعة كل شيء أيها بلجاري سنة كل شيء مالك كل شيء بشر كل شيء بحسم شيء طم بوب بحسم أما أنتو زي علي يبع تلامي مرق صوك عين بالكزو أي بيكي مادة وصوم بان هو بريست سببه أها مكلف ماهن بالغ ماهن أصوم بالغين بصومي كذب ناسون كده حيسبه كوكان قاري محو سمينا يا سون كورتو ورد ما يستيري ومالين كاس قيبنا واجب ويسون كيس قيبنا واسون والسكوه الحرائز تحالي إلى صلاة أفرق عضوضه ويلبنا واجب وقوطة يلبنا سنة يتكلا شيء وامعي الله دورك كتيرة ها يدقان قاري ساعة تقلا شيء نلتيبا بالقارو نماطي لبنا أتوتو كتير لبنا ايكو دمنتا لو ظهري وصلاه سنه او ظهره لو دمبنا وفرض لما نسعيني صون كنوا سدو كاري نيسكي هوري وحد هيد ويل يرو خير اسك دونهايو اسك سنيسري نيسكي دمبنا مخا نوقتي مكلف صومي صوم واجبه
ولو بلغ بالنهار في النهار صائما حال كونه وجب إتمامه صوم كان لمستر واجبية بلا قضاء قضى الآن مالك واكاد حيوي خصوصا نقول معي لماذا وحال نقطة مكلف عبادة نحية ذي بعد نقطة مكلف مركا واحد ضمان كسار رماهين يعني دليل بأنهين لعدم المقتضي لعدم المقتضي والصوم لا يتبعض ويسرعها هي قيبة واجب كنقضي انت كان وقاضنا هي قيبة ديكا صحيح كان وقاضنا مثلا فقه وكلنا ويوغا قياس قطن وحيدا انك هدو صلاة سنة قالوا اما صن سنة او قالوا صن سنة بالله مركاس النذرين وضما يسترو ما طلع محنو مزبب ذلك صن سنة صن تاديك وين صن سنة انك صن محاو بنانا انو اسكاء فراء بناري لكن وحد كنا درت شرط وحط الاله هنا ضما يسترد اولا ما انت وانا افورين ما افوري كرتا مايا بلوغ رمحو ها سنة ضماتنا محو نقضي واجب لك حلو ديه كرا الواجب بالشرط أوكد من الواجب بالشرع وأنا قاعدة مصلي عند الشافعي الواجب بالنذر أكد من الواجب بالشرع عند الفقهاء شيء قالوا السارتي شرط النذر أتقول قشو يمتكو الله كصاري وحاء ذك أو علوس مت قالوا السارتي الغورت قشطة ولو بلغ دوقان قالوا فيه في النهار أو فيه في رمضان أو فيه في الصوم بوقان قاري مفطران كيور محوها نين قان قاري أسوكو صومن بوها تنوى محي وحد قان قاري أضو أفران أو بس أفاق نين كي والابا ميرسدي أو أسلم الكافر قال كبا إسلامي فلا قضاء فلا صحي تنوى تيه ري عكسي يدوي ولو بلغ دوقان قاري ويلكي ولو بلغ السبي فيه في الصوم أو في النهار مفطران حالة كونو أفرانيه أو أفاق المجنون كيوا لبا ميرسدي مالين كون رمانين أما رمضان رمانين أو أسلم الكافر قال كبا إسلامي رمضان رمانين أما مالك دحلي سيبا فلا قضاء فلا صح قضاء لكم لها أصح دين قبص محايا إلي ميسن إلي إن تابا لمهل وي زمن أصور قال إنه الصومان زمن أصور قال إنه الصومان لمهل والتمكن من العبادات هو شرط شرط بان لواي وانعدام الشرط انعدام للمشروط محلو شرط يا قف كمسلم كاينو انو الصوم اما صوم كو قبطو وينو لا ايمان كر اطاقه دي شرط اطاقه لواي اصداع لواي استعاذ حاكمين ان اهل الزمن ان كسومي كرو نين كان وحو واغو بري اسوغو افران سبنا واها صون لو ما لهي كدبنا نسك دمبه ايان قان غاري اذا مركزون ميان بلا بكرة مركزون باب بلا بكرة تهدان فين أصلك يوم عاشورة أصلك يوم عاشورة يوم عاشورة إنك برقنك أما سديت ثعوك هذا إن واجبي هاي هين نبي محور السونك سعر ما يستطف الصحيح واتقرن إنسان قياسك حكينية قياسك حجينية قياسك مقابل أصحب التاجرية مقابل أصحب التاجرية نمان كان هران ميزان تمكنين لكن انت ضمبي اي تمكنين ها صومين للوجوب ها صومين وجوب ها صومين انت هران معذورين بها اللي هذا ساسو لي اسو انا وحاني لا يتبعض الصوم لا يتبعض هدون هران ونصارين قدان نمسار اصحوا هالك الصومرية عدم التمكن بكوع اللينية ولا يلزمهم صدح لكم واجبي صدح الذنب قال كي اسلامي كي ولا يمرسدي ما انكو اسون دمر كو اسون نقدي يا علمي يرا يقان غار اسغو افران ان قد لغ ريبن غران لكن انت مالك كدمن لحرمه رمضان مو افيسنيان مسميه ولا يلزمهم كم واجبي امساك بقيه النهار قررت انت كدمن افيسان في الصحتين وقبصن محيلي لأنهم أفطروا بعذر فأشبه المسافر والمريض لنا لما كان حكوا أفرين عذر دار ورما تنتد الما يربان هاي بلقوا ملا نين قال كي وحور يعني محان صوما إيقا واسح ماي محان صوما هي إيقا واسح ماي كي والله مك الله سحوري ورق أبو كل يابك وقو سلامة برد مضح قرد فرها يا بني والله
dadkan maxaa yeelay cudur daar bay ku afuray midna bijunuun buu ku afuray nina bisiban buu ku afuray nina bikufrin cudurtu maxaa cudur daar kaasa loo jeeda fa ashbahu almarida walmusaafira musaafir koore bay lamid yihiin bay shabihe ويلزم الامساك افايسشا كو واجبيسا يعني مالك رمضان كو حرم وليهاي وين او علس وليهاي صدرت لما اوغولو حتى حتى العردار ليداهي ان اد ميلها واخ كو عبتود ميلها واخ كو عنتود امد واي كو ارغتو اود اد قرريسود ميل كغا دحدو دلاعيسو حرمتي اي وينينتي اي قدرينتي رمضان لا دوما طعت وين دي ديق قبطا لا دوما ميلهاس قاده لوقه لا غشد واخ عنيسو جيكداس كو سو خيدو meelahaas lama ogola usha iyada hatta gaalada loo ogolay gaalada aaludimaana dhex joogta lama ogola inay muujistaan inay wax cunayaan bisha ramadaan meelana uu ka talin haday qabato waa in loo wada hoggaansamo la xurmeeyo ka cudurdaar kale meelaha luqluq wixiisa ku soo nuugo gaalku waa inuu edebsado haddaad dukaameed wax gadaysaan raashimaha bisil dadka ogtiin inay cunaha kama iibin kartaa صون اللي يقوله هاي حايدا أنا هذا يكون ترى هذا بيها قال الله تكذب يقول هذا كم أنا ما أعطيك ما تمان كرت كم فرنا زميشن شقالها إذا بلو يلاي مرا لغلوق على قليل يا مقاحي من المسلم فوري كرا بشهر رمضان مقاحي بشهر رمضان درار نمو مقاحي لك ما الله مفوري كرا قفك مسلم كأوله هبينك بعد هلا قا فورا هلا قا سحرته لكن قال إيمان يسيء كوا أن سوما إني كل عذر دارك شيء كذا شيء كبر لي هو هسكى إلى لي هري قلت الله مركا تكتان سوي من دونه نوري بدك تجوك تود معك وجي هري قلت الله ودوين كم قاعد هو يا لمصاب بس حكوعنا من سكوب ودكان بحكوعنا dadko dhan bay u dhaxeysa wa maqaaxid caam oo public ah mushtaraka iska ilaali warkaasaga wala yalzamukum waajiba yuqliha sadaxda imsaaku baqiyati nahaari maalinka inta ka dhiman afaysigi soo fila saxadaynu qabsano cudur dar bay ku afureen wax lagu saarana ma hayna way yalzamul imsaaku afaysasha waajibaysa man bay ku waajibi taadda bil fitri ku xad gudbay afurida inuu afur ku xad gudbay ninki kasu afur uquubatan lahu وان عقابين هو نينكي والمفطور بلا عذر ما كان لا سو داي قضيه طيب نينك لا سو شيغه وي نين با كاس اسكا افريبا حالين اي هاف كان عنت ما وخ كلا ما عوني كرتيد انت مالك كدمن نين سو مبد سو قادس امد كميتاي اذا بيلو ادو ديدن ولا بقدبي ولا غراع الا هو اذا بضر وضاي من تعدى نينك كحد بالفطر اسون انه افيست واجب كو او ما نسي النيه ناس النية وكسوها الله مركي قضاها لقاها الله هذا نحكاها الله إمساك ويكالدوني لابا بابوه ناس النية إيو المفطر بلا عذر إيو وكسوها الله مركي قضاها لقاها الله هذا نحكاها الله إيا أضوء قضاء لقاها الرب هذا نمالك إنت كدمنا ما أفايسا مسامي بحث قصوات كجر إمام أو مثلا ناس يوحوها النية يذبها المامي أصغونا وأفايسا يا مالك إنت كدمنا sida dadka muslimiintu u oomi oo u gaajooni waan laba afuri laakiin imsaagaasi waa laga ajirsiin sida raajixa khilaaf ba ka jira madhabka iyaga dhib badan laakiin inuu ajir helayo ayaa raajixa la musaafiran aw mariidan zaala udhruhuma ba'da alfitr labadaan waxa ku waajib inay af haystaan waa maxay waa ninki kasoo afuray ama niyadi halmaamay niyada halmaam لا مسافر مسافر اسوق واجبكم ان افايستو او مريضا مريضا واجبكم ان افايستو لبدا سو زال بابا يعذره معذور داركودي بعد الفطر انت وحنان كد نيمبا مسافرها مركاسو اسكا افوري راشين بو عوناي و قديي من كو قديي كد ايوب النقادي هلك ما ضاف ما شان جوغنا لا كان دغينا با ساكو هي مخو افوري سفر دتي بو افروانا قديي كدبنا و نغادي مر هدا نغاتي مالك انت كدمن افايس ديهمين و حنون سنا حنون درتي بو افري و انا اسك قرا علام و قديي كدبنا بو عافنتير بدو غدفت
مسافر للمريض كي صوم كعريه كده كوبنا لأن أفران ما كي أفران كده بقية اليوم مسافر مشاكل اللي وراه ما يسوق له فرح ما في لاي فارق باكرة ماشي هوري وإن سافر فلا داس وين يقصوا هذا الله هوري بعد علوس باكو تشرا مركاكم مسي مشكورين سيدا راجح أنا وان صوت المان كوان وام حي بعد الفطر ما شرطي حلوة فرطي للسفر حلوة فرطي لمرض كدي من عنت العنت ما كان عنت كدي بها دانا وابد نقاتي وابد عافي ماضي وحالنا كواني عذر دار كونه كازول بعد الترخص لا عبرة له رخصة بان قاتي إلهي بانيسي وانا فري وان قدي وان قرعدي كدي من إلهي بان عافي أما وان نقاتي مركة زوال العذري بعد الترخص وام حي وسنبوس لقى قدمي سنبوس لقى قدمي وهي رخصة بان قاتانو شرعي قاريسي كدي من إلهي بان نعمك لك يانا وان عافي وان نقاتي مركة لقون نغن ماهي وكتبتك ملا ولو زال هدوز العذر دارك ولو زال العذر قبل أن يأكل مريض يا مصافر أنت صاحب عن كهرب عذر دارك الزولي ولم ينوي ليلا حالا ميس النيونين فكذا في المذهب هذا محد يصير مصافر يا مريض رخصة قاتي كدم عذر دارك الزولي إن أنا لقربين إن أنا أفايس شل لقربين ولو زالها دوزر هذا بعذر دارك بزول مرض كبا ماشي كبحي وحاكل ماشي كبحي سفرك قبل أن يأكل أي قبل أن يترخص قبل أن يترخص أنت رخصة قال إنه ولي وأي وحنين أي نجادين أما يعافي مادين حاشر ده ولم ينوي ليلا حلينا ما يسني ينبا وصاق حون يوم مسافر بريتاي بسكلا إلى وطعطاي برقن كيف ممكن نقاده نينغا نحو لا حلو ربا ولو كلنا يبرم سومي كرتين موسى ني يزنب دور مكلا مره يسكع في ماضي هاي ولم ينوي ليلا نمو حكوت لك علي انه حنون كسي جراي انه حكوت انه سفرك سي سعوني فكذا في المذهب ايغنا افايس شاء الله مره بوي فكذا في المذهب دان قبصن ايغنا لا يلزمهما الامساك واصنا لكن ايغو كما واجب ان افايستان لكن واصلنا ان افايستان والاستحباب هو حكم شرعي يحتاج الى دليل شرعي طيب لمن كان الرخصه وحيقاتين الى هيوسيه كدبنا يوم حنحاني يسنن بي ينقادي من عاف ماذا فكذا في المذهب لا يجب عليهم الامساك بل يستحب لهم ما بالله الشيء محن استحبك منا وام حفاظا لحرمة رمضان إظهارا لشعيرة رمضان باستحبك هالكاس أن قدر بيننا سدوا كلين لو إنه روح توكو أركم ملها كوح ما أدعي كرت ونكو بعاف ما القوائم من مصوم ثم ما شاك إيمانيس ولا أظهر سدا مقشرة بلا محاوي أنه يلزم من أكل يوم الشك ثم ثبت كونه من رمضان ويمساك بقية اليوم من خواص رمضان بخلاف النذر والقضاء حور شيخ والأظهر حاضر حوى أنه يلزم إنه لازم إنه كو واجب من دولك أكل عنا يوم الشك مالك يوم الشك بوحنا مالك صدنا هذا شعبان رمضان نقن كرتي شعبان صدن بوحان نقن كرتي يوح عنا حنا وعنا ينصر رمضان هاي ثم ثبت وحاصبنا كونوا آجيس من رمضان دور كما كل تشوفوا أم بالله يوم عوان طاي ما يبلغ الله قارك بش أسقونا وإسكاء فري ما دام الرؤيان لهينين حقيقة صدب بحنا أن لهينين أما ورف السقي وحلا شك شك شلا ثم رسن يوم الشك وحوية نينك أسقونا وحواجب كائنه أفهي استمحي إلي وها عداتين وصونك واجب كوها لكن جاهل بات كاهي سبب الوجوب كين لها لي والمسلمين دقار كدو أي أغادين أضوك أم بات جاهل أها إيه بش رمضان وارد لاتين مانتن رمضان بو أها أضوك أم بات جاهل كأها مرك جهل قادي دم بيقو أم بكاد القادي إن المالك حرميسو أضع فايسوسو كامد القادي إذن واقيب رمضان كمدا وإن أضع فايسوسو
شيخ وحول وامساك بقيتي ابن حسن صوت مرم بنوكن وحولي ان مال لا افهيستو ونن صوم الله اسكدغو ودتك صومنا لا اسكو شبه حق ان صوم وصوم كواسحين دينتك ما هينو راسو ما هين لا كتاب ولا سنه ولا اجمع ما هين دليل الله يسي يدينكو حديثك يدين تلا واحد كو ديلا أنا وحنا قنابة دون كان صن لقوم لها بنان كان زمر هادون قطها كين وانا قنابة ورنت أنا تكسر قادين أنت كل علي قبة صن بيكون طهينا وانا قنابة لكن والثومي صن قومها دين تكوما هنوي وركبات فاتين نكاز وذاهري ذاهري في الفروع وفيلسوف ها عقلاني اعتزالي ها بل جاحدي أرسطي في الأصول والعقائد مسكي إلالي وذات كلفك وذات ده مسلم تقول قرن ماي من كثير ذهب الله يا وحيد ماشي اللي دونه عقله إنه شقي وتفريع يمس حوادث نواس لقاها الله مسك حلا اللي سو أو لطوجيو لربعيو أو فروع سال لوسي دايو أو قياس كي معاني أي شقيان أيو لقى حبي دمو لقى حبي تجمد ومن حيث ورنته ماشي اللي ربيين لدك حبوه اللي توقيف لمرو إلهي باق قرنا أن لو دافين وحي النص شيئان اللي هذا انت ربي باق شيئي إن الرسول كان شيئي انت مسلم تاكو إجماعي وحي كالي ولا تقفوي وغيبيات كان عقلي يا فلسفة كده هي اجتهاد هي قياسات بكسي داي من كل تدنك أمك الله فيري مجر مربى أظن مركب فروع كسو وقالها مودينا ابن حزمنا طاير سنة نما نقدر هاي وذبها كمتشر ويمساك بقية المال أنت كدم من بعض نص النهار بقريا ساسانا كفي عن الله ويمساك بقية النهار مال أنت كدم من أفايس شديسو وخاصة أرنقوني ومن خواص رمضان رمضان بيقوني كتاي رمضان بيقوني كتاي إيه صومك على سوقكم الهوي بخلاف النذر والقضاء والكفارة صوم ككلام بابك كوي مادة هذا يكوى صحانا وخير هذا يكوى صحي وآيانا واتكافر مالك انت كردم من أفهيزو وحلوية قناون وحلو قونية رمضان صوم ككلام النذرك أما كفارة أما قضاء أو شاشقلكم الله أما واتسلم وقوى صحي أما واتكافر ريس تفريقنا وحاكي نوي وحانكاهي نوي وحكود سنتاي رمضان وحلا حرمة مجره أحكام أخاصوا لي يا هاي ضد بال إلزامين يا قوة كليسن قوة جبين ضد بال وقص بي إنه حرمة إلاليان قوة كلام إلالي اللي أورين أورين قال الله وقص بي بل إجماع على سوقوري ابن تيمية غير كي سوقوريين إن قالوا في بلاد المسلمين ما كي جوجان لوقص بي إنه احترامان رمضان كا أو قرصدان أو يلطون توين كودي أو له هذا طيب هذا هو كمان قال دحشوا إنه يقول يوم رمضان إحنا ندي رمضان كي كوكو صدق كوكو دي سنة حلو كوكو دي سنة إن رمضان كوي علوس وحب حنا أن قدرنا ويجي هنا أيوة وين إلى ليان حرمة دي سيا قدرين تساعد دورانه فصل قاعد نقول